ناظرين گهوٽڪي ۾ احساس سينٽر تي پئسن جي ڪٽوتي جو سلسلو جاري آهي جنهن سبب مستحق عورتون سخت پريشان آهن ان حوالي سان ڏسو ٿا احسان ڪلوڙ جي هي رپورٽ. نه ٿي سگهيو آهي تنهن جي ڪري جيڪو ڊگري ڪاليج گهوٽڪي وارو سينٽر آهي ان تي جيڪا آيل عورتن جي تمام گهڻي رش لڳي وئي آهي هتي عورتن جو اهو چوڻ آهي ته جيڪو احساس ڪفالت پروگرام جا جيڪي پئسا 12000 رپيا ملي رهيا آهن انهن مان 500 رپيا 500 کان 1000 رپيو في عورت کان ڪٽوتي ڪري انهن کي اهي پئسا ڏنا وڃن ٿا پيا ان ئي حوالي سان اسين هتي جيڪي آيل عورتون آهن اسين انهن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته انهن جو وڌيڪ ڇا چوڻ آهن امان توهان کي گهڻا پئسا مليا آهن؟ هيس اسان جا 5000 5000 به ڪٽيا اٿس 500 500 500 ڪٽيا اٿس هي پئسا ني ابا هي کيسو اڃا اسان بيٺا اڃا هي بيٺا ئي اسان اتڙي هون هي ني هي هي 2000 هي ٻڌا ني ۽ هي ٻيا هي هي ني هنن مون هي تان پاڻ ڳڻي سگهو ٿا پيا هي 500 هن مون کٽل ني ٻي مانجي ڀيڻ جا به انهي جا ئي 500 ڪٽيا اٿس انهي ٻي مانجي مائٽياڻي جا به 500 ڪٽيا اٿس. پئسا ڪير وٺي ٿو پيو اندر؟ اوهو پريون ڀائي پرين دري وارو. ها ها اهو هڪڙو جيڪو چشمي وارو موڪري منهن سان آهي. سا اهي سڀئي اندر ويٺا ني وڙهندا. اسان کان انهي ورتا ني اسان ٻئي کي نه ڏٺا ني. تون وڃ جو خانپور جا هون هي ڏس هي ڏس آ نه هي پئسا آهن ڏهه هزارون 15 هزار ني 500 منهنجا ڪٽيا اٿس 500 امان جا ڪٽيا اٿس ها ها 500 ڪٽ ڪيو اٿس ها اها ڏنا اٿس پنج منهنجا پنج امان جا. هي ڏسو توهان اسان جا غريب سلطواري ڪرن ٿا اها. آٽ به گدن ۽ آنٺا به هڻائن ماري ماء ته دماغ ڪري ڪي اوهي کڙي ڪري گي گسر ڪري سا ها اوني کو هڻن جي the نه ڦوٽ the ول ديني ڏني ني اک نه نه آنٺا ني لڳدا پيا مان موٽ وڃ اک نه نه ڪوني آکي ني مي کو به بي نظير د ملدن اي مارا ڪار اڊي. پنج منهنجا پنج ڌيء جا آهن. پنج پنج سو پنج پنج سو غريب رن زال ابا غريب رن زال سڄو ڏينهن سل تغاري ڪرن ٿا ها هي پئسا هٿ ۾ آهن توهان ڏسو ها ڏسو غريب نه اٿن ڇا چيو توکي پوء ماکي چيو بي ها پوء مان موٽي آئي آهيان مان تان پوء هاڻي اسان ته غريب هون ها ٻه چڪر اٺو ٻه چڪر هزار روپيه پرين ڪاليج ۾ ڪٽيو پئي سڄن ماين کان رشوت تي جيڪي سڃاڻو هجن پيا ته انهن کي پئسا ڏين پيا جيڪي سڃاڻو نه ته ڪنهن کي پئسا نه مليا عورتان دانهن ڪري ڪري ويون هليون هي ظلم پني مون ساڍا اٺ سو ڪٽيا ته پوء ته حساب لايو گهڻا ڇا ٻارن ابا هاڻي الاء ڇا جي ڪري مان هاڻي وڃي گهي مان چيو مان اهي ٻڌل وٺان کليا ڏيان جاتي ويم منهنجي سونهن پوئي انهي کي ڏنم چيم توکي ٻڌا ڏيان ٿو پر هن مان ساڍا اٺ سو کٽل آهن توکي ڪيئن ڏيان ٻڌا اتان مان واپس بازار جي موٽي آئي آهيان گڊي بازار ران ها ته کليا ڏنا آهن مان چيم ساڳي جاء تي وڃي ڏيان ني هتي آئي آهن هاڻي ته چون ٿا هاڻي بند ڪري آياسي نٿا هلائن. 500 ڪٽيا اٿن. ها ڪارڊ نه وٺن پيا. چي ڪونهي ني پئسا 500 ڏيو ته پوء ڪٽينداسي.